حال اٿئي واھ خوش آهين خير زور. سائين الحمدلله الله جا ڪروڙين ڪرم لک سان مان خوش آهيون خير آ. شڪر آ سڀ خير تيار بڙا گهڻو ٽيم ٿي ويو آ اڄ مس ماڙي صاحب ڪي ۾ پيدا ٿيو آهين ڪٿي هئين. سائين بس هياسون ڪنهن ڪم ڪار سان ها. هاڻي بس ٽيم مليو آ ته سنگت سان آيا آهيون. ماشاءالله اڄ ڪا سوکڙي ڏي ته ڀلا سنگت اڄ سڀ گڏ ويٺي آ. سائين اسان ڳجهارت ڏينداسون شير محمد هوت کي استاد سليمان جلباڻي کي جي جي ۽ بابا. اسان جا جيڪي ٻڌندڙ آهن انهن کي به. جي با. سائين ڳجهارت جا اکر آهن ته ذات نالو ڄان شهر ڪندو. وري چئو. ذات نالو ڄان شهر ڪندو. ذات نالو ڏيان ته شهر شهر ڪندو. چوي ٿي اتبار لک پت ساک ٿي کڻان ته هي منهنجو ڀاء آهي هي خوار خراب ٿيو بيٺو آهي هن کي سمجهايو توهان. بچي بچي. وري چئو. ذات نالو ڏيان شهر ڪندو. ذات نالو ڏيان ته شهر ڪندو. ذات نالو ڏيان. ها سائين ذات نالو ڏيان شهر ڪندو. چوي ٿي، هي هن ڳوٺ ۾ راڄ ۾ هن ويچارڙي مورڙي کي پڃرو ٺهرائي ٿو ڏيان ته هي ادن جو ڀائرن جو پلاند ڪندو. ڀلي ڳالهه ڪيو سائين نه پچي. ڀري سونا ٿالهه ڏيان. جي جي. ها. ها ڀري سونا ٿالهه ڏيان پچي. هي سوڀارو ٿيندو سوڀارو ٿيندو سوڀ کٽيندو اڳيان. پچي پچي. وري چئو وري چئو. ذات نالو ڏيان شهر ڪندو. ذات نالو ڏيان ته شهر ڪندو. جي. ڀلا هن کي نصير ڏي، حيات ڏي، جيئرو ڏي، جاڳندو ڏي ڀلا. بچي بچي. ساهه ڀرو ڏي ڀلا. بچي. نالو ڏي. ذات نالو ڏيان. ذات نالو ڏيان. شهر ڪندو. شهر ڪندو. چي هي گلا ڪندو، هي گلا ڪندو منهنجي وڃي. بچي بچي. هي خالي ويندو گلا ڪندو. بچي. نالو. ذات نالو ڄان شهر ڪندو. ذات نالو ڄان ته شهر ڪندو. سو ماري ويندو شهر سامارو. بچي. ها جو هي ڀلا جاگير ٿي ڏيان، ملڪت ٿي ڏيان، دنيا ٿي ڏيان، دولت ٿي ڏيان. بچي هي بچي قيمت هوت. ٿي هي قيمت ٿي ڏيان. بچي هوت بچي. پر هي ويلو ڇڏ تون. بچي شيرامند هوت بچي. وري چئو ڳجهارت. ذات نالو ڄان شهر ڪندو. چاچا روزو اٿئي يا ڳجهارت کي ڳول هتي ڀر ڳجهارت هلي پئي تنهنجي ذات نالو ڄان شهر ڪندو. شهر ڪندو. ها هي راڄ ڀاڳ تنهنجو راڻا جا مارويا ها. بچي استاد ذات نالو ڄان شهر ڪندو. وري چئو. ذات نالو ڄان. ذات نالو ڄان. شهر ڪندو. چوي ٿي ارب، کرب، ريال، دنيا، دولت، قيمت، ملڪت ٿي ڏيان ٿي، نه ٿو وڃي ته پوء آئون ڇا ڪيان؟ مري وڃي ڳجهارت، مري وڃي، واهه جلپاڻي واهه. سائين ڳجهارت هيو سر سورٺ. جي بابا. هاڻي سائين منگتي کي گهڻئي پئسا، ڏوڪڙ، هيرا ڏنو پر منگتو مڙي نه ٿو. هاڻي سورٺ چوي ٿي ته ملڪيت کڻي ته کڻي باقي سر ڪانه ڏينديسانس. جي با. هاڻي سخي چوي پيو سڀني کي خبر آ آئون سخي آهيان. هاڻي هي جي خالي واپس موٽي ويو ته پوء وڃي پوئتي منهنجي وڃي گلا ڪندو. جي جي. هاڻي آئون سر ڏيندوسانس. هاڻي سورٺ کي چوي پيو سخي جي جي. ته ذات نالو ڄان شهر ڪندو. هي ذات هئي جيسر. جي بابا. سائين نالو هيو نٿو. شهر هيو ندا پر ائين نه. چويس ٿو ذات نالو ڄان شهر ڪندو، چوي ٿو جي سر نٿو ڄان پوء وڃي ندا ڪندو. واه استاد واه واه سائين واه ڀلي گذاردا واه جلباڻي واه واه جلباڻي واه.